ڪل مسجد، منهنجي مسجد ۾ اچو ته سهڻا ٿي اچو، سٺا ٿي اچو، سهڻا ڇو؟ سهڻا ڇو؟ ڏاڍي جو سبحان الله. الله ٿو فرمائي ان الله جميل ويحب الجمال، الله ٿو فرمائي ته مان به سهڻو آهيان ته سهڻن سان پيار ڪندو آهيان. ان الله جميل ويحب الجمال، الله فرمائيندو آهي مان الله به سهڻو آهيان تڏهن ته سهڻن سان پيار ڪندو آهيان. ائين ان جو غلط فائدو نه وٺجان متان چوين ته مولوي صاحب هي ٿو چوي هاڻي توهان سهڻن سان دوستي رکو ائين نه هو مجاز عشق آ. حقيقي. حقيقي عشق آ نه. رب جي پنهنجي ٻانهن تي عشق ڪري ته خدا کان ڪير پڇندو؟ جيڪو پاڻ ڪريم آقا تي عاشق آ، اڙي هو عاشق آ، هي معشوق آ، هو منهنجا سهڻا محبوب آ، هي محبوبي آ. سبحان الله جتي خدا پنهنجو ذڪر ڪري ۽ پنهنجي يار جو ذڪر نه ڪري الله اڙي جٿي خدا جو ذڪر آ اتي مصطفيٰ جو ذڪر آ جتي خدا جو حڪم آ اتي مصطفيٰ جو حڪم آ جتي خدا جو قرآن آ اتي منهنجي سهڻي نبي جي حديث آ. الله فرمائيندو آهي واذا قيل لهم تعالوا الي ما انزل الله والى الرسول اچو الله جي طرف يعني قرآن جي طرف والى الرسول ۽ منهنجي رسول جي طرف يعني حديث جي طرف. اري محمد کو خدا مت ڪهو ڪه محمد خدا نهين ليڪن محمد خدا ڪي نور سي جدا ڀي نهين. درود منهنجي دلبر حبيب جي مٿان پهچاء. بلند آواز سان بلند آواز سان منهنجي سهڻي حبيب جي مٿان درود شريف. والحمد لله رب العالمين. دفتر کڻي هليا، مولا هي تنهنجي ٻانهن جا دفتر. سبحان الله. ملائڪو فاشهدوا يا ملائڪتي، ملائڪو مان به شاهد آهيان توهان به شاهد ٿي وڃو. هاڻي جيڪي پري کان آيا، ويجها کان آيا، دور کان آيا، رمڻ کوسي کان آيا، رهوجڻ کان آيا. پرين کان آيا. آسن چاڙهي جي ڳوٺ کان پري آيو. پري عهدي جا آيا. ملائڪو توهان شاهد ٿي وڃو، مان انهن کي گناهه بخشي ڇڏيا. مان انهن جا گناهه معاف ڪري ڇڏيا. پوء جي خدا معاف ڪري ته پوء خدا کان ڪير پڇندو ڇا؟ منهنجا محبوب ڪريم. حسنين ڪريمين جا نانا پنهنجي صحابين کي فرمائن ٿا، صحابيو! جي سر. پاڻ فرمايو، توهان کي خبر ڪونهي ته بني اسرائيل ۾ هڪڙي شخص 99 خون ڪيا ها. گهڻا خون؟ 99. ڏاڏي گلا سيتارا گهڻا خون؟ 99 خون ڪيا هين. پنهنجن صحابن کي منهنجي محبوبن ڪريمن فرمايو، اي صحابيو! بني اسرائيل قوم ۾ هڪ شخص 99 قتل ڪيا ها. دل ۾ خوف پيدا ٿيس. هڪڙي مولوي وٽ ويو. مولوي به جذباتي هجي جيئن علي مراد جذباتي آهي. سمجهو ٿا؟ سائين السلام عليڪم. سائين ڏي خبر. 99 قتل ڪيا هن، خون ڪيا هن. هاڻي تو وٽ آيو آهيان، ڏي خبر خدا بخشيندو يا نه؟ هو به جلالي هو نه سائين. جي وهڙيو 99 قتل ڪري وري مون وٽ آيو آهي. خدا ڪونه بخشيندوئي. جلالي هو. ته جي 99 قتل ڪيا ها، مياڻ مون ترار ڪڍي مولوي کي به ٺڪا ڪري. چي جي الله بخشيندو ته 99 به بخشيندو، 100 به بخشيندو. سبحان الله. جي خدا بخشيندو ته 99 به بخشيندو ته 100 به بخشيندو. مسلم شريف. جلد ٻيو، 359 صفحي جي اندر. انطلق الي ارض ڪذا فان الله الناس يعبدون الله پوء ڪنهن هڪڙي مجذوب ٻانهي، فقير ٻانهي، درويش ٻانهي، ان کي ڪنهن ڏس ڏنو، دادا! مشوري شريف وڃ، قمبر شريف وڃ، دلبر سائين جي درگاهه تي وڃ، بابا سائين احمد علي قريشي لال باغ سيوهڻ واري سرڪار تي وڃ. اهي پڌرا ڪندي مهرباني ٿي پوندئي. ڏاڍو مطمئن ٿيو، دل کي تسلا ملي، دل کي قرار مليو. هاڻي اڏي هلي ٿو، وکون وڌائي ٿو، سيوهڻ شريف جو رخ ڪيائين. هلون ٿا لال باغ تي يا دربار فيض هاشمي ڪريم آباد ڏي. رخ ٿيو لال شهباز قلندر تي. قلندر دمادم مست قلندر علي دا پهلا نمبر ها حسني به آ قلندر حسني به آ حسيني به آ هنن جو ناهي اسان جو آ ڪنهن جو آ نالو ڇا اٿس محمد عثمان مرمندي ڇا نالو اٿس ابا نالو ڇا اٿس محمد عثمان. هاڻي سچ ٻڌاء عثمان نالو سني رکندو يا هو رکندو؟ سني رکندا. ها چوي ٿو پاڻ ٿو چوي. هاء هاء سبحان الله چئو. سبحان الله. چوي ٿو منم عثمان مروندي ڪي من مستن دريا عالم. سبحان الله. چوي ٿو مان عثمان هان. ۽ عثمان جي نالي تي هن جهان ۾ مست آ. الله جو ولي ڪنهن کان ڊڄندو آ ڇا؟ نه. اڙي جي ڊڄي ها ته نالو مٽائي ها نه. چوي ها ته منهنجو نالو ڪهڙو آ، ڪاڏيرو آ. پر نه، چوي ٿو منم عثمان مرو.